مشکل تھے راستے جو آسان ہو گئے، دشمن بھی دیکھ کر حیران ہو گئے۔ جب قدم رکھا میرے نبی نے اس زمین پر، پتھر بھی کلمہ پڑھ کر مسلمان ہو گئے۔ دوستو، اڄ اساں کلام سݨیندوں حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ تعالی علیہ دا۔ کلام سرائیکی ہے اور محبت پیار دے بارے ہے۔ قوالی دے اندر وی ایں کلام کوں مشہور کیتا ڳئے۔ ساݙے سوہݨے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے بارے شاعر لکھدے کہ انداز حسینوں کو سکھائے نہیں جاتے، جو امی لقب ہوں وہ پڑھائے نہیں جاتے، ہر ایک کا حصہ نہیں دیدار نبی کا، ابو جہل کو سرکار دکھائے نہیں جاتے، ابو جہل کو سرکار دکھائے نہیں جاتے۔ کلام پڑھدا ہوں، کلام ٻہوں خوبصورت ہے۔ خواجہ غلام فرید آپ، انہاں دا ایک کلام ہے۔ سڄݨو توجہ کریسو، حضرت خواجہ غلام فرید کیا فرمیندن؟ او فرمیندن کہ دل درد توں ماندی نہ تھی، دل دے جگر ایویں ہوندن۔ دل درد توں ماندی نہ تھی، دل دے جگر ایویں ہوندن۔ دل درد توں ماندی نہ تھی، دل دے جگر ایویں ہوندن۔ ویسن گزر اصلوں نہ ݙر، ویسن گزر اصلوں نہ ݙر، اوکھے سفر ایویں ہوندن۔ دل درد توں ویسن گزر اصلوں نہ ݙر، اوکھے سفر ایویں ہوندن۔ دل درد توں۔ قابل غور شعر کہ ہے عشق وچ مشکل ٻہوں، ہے عشق وچ مشکل ٻہوں، ہے عشق وچ مشکل ٻہوں، چپ چل اچے گپ چل ٻہوں، چپ چل اچے گپ چل ٻہوں، ہمت کریں اے دل ٻہوں، ہمت کریں اے دل ٻہوں، ہمت کریں اے دل ٻہوں، ظلمی سفر ایویں ہوندن۔ ہمت کریں اے دل ٻہوں، ظلمی سفر ایویں ہوندن۔ دل درد توں ماندی نہ تھی، دل درد توں ماندی نہ تھی، دل درد توں ماندی نہ تھی، دل دے جگر ایویں ہوندن۔ ویسن گزر اصلوں نہ ݙر، اوکھے سفر ایویں ہوندن۔ دل درد توں۔ دوستو، پیار محبت کرݨ آلے ڈھیر لوگ گزر ڳن۔ ہیر تے رانجھا، سسی پنوں، ایویں انہیں دی ٻی وی مثل ہے پئی۔ تے سسی پنوں دے بارے انہیں تھوڑی جہی کوئی غفلت کیتی اپݨی محبت دے وچ، اپݨے پیار دے وچ۔ آپ لکھدن کہ کوئی تھوڑی جہی سسی جیڑھی ہے اپݨے پیار دے وچ تھوڑی جہی غلطی کیتی تے حضرت خواجہ غلام فرید انہاں دے بارے لکھدن۔ او کیا لکھدن کہ توجہ کریسو۔ چک پئی سسی ہک دل کنوں، چک پئی سسی ہک دل کنوں، پنل ونڄایس ڈھل کنوں، پنل ونڄایس ڈھل کنوں، رہ ڳئی سسی منزل کنوں، رہ ڳئی سسی، رہ ڳئی سسی منزل کنوں، رہ ڳئی سسی منزل کنوں۔ اوکھے پہر ایویں ہوندن، رہ ڳئی سسی منزل کنوں۔ اوکھے پہر ایویں ہوندن، دل درد توں ماندی نہ تھی، دل دے جگر ایویں ہوندن، دل درد توں